دانكالي ناي كللي بوتاش عندنا أبسمونزي سروح جمير له سلازي خا حد عبي زينايو حزبي إرترا ناي دانكالي ناي بوتاش عندنا بروجكت إذا حلف شعات شمونت عمتات سرحو أمن صفاف كاب feasibility study جميرو سقابناتي عندنا ناب production ناب متحللاف سرح صانعيو سلازي ادخلوا مسرح التوديو حجي هنصت نايتي فابريكا زجمرلو فريات ناي بوتاش دما نعمتا اب 2011 اب كلاي مفارق زجمرلو بروجرامات حنصيصو ينقسقسالو ابز زحلفه عمت كللي ويكا زناي دانكالي بوتاش mining company كابتي زدليو ناي 309 مليون باوند لفرقي لعلي 300 مليون باوند رخيبولو سلازي نزي تقييمو حجي بوزحات كامبانيات نتي فابريكا نايتي عندنا نخانزو بإلكتريك بماي كومونالتي بروسيسنج بلانت بملؤ نختصافف تي بروجرام تجمير له ابسمون زي توسختي انجينيرز كاب ساوث افريكا توسخوا الوسيدهم نتي مسرح هنصا نايتي فابريكا جميرهم الله تقدماي فيز ويكا تقدماي زوريا نايتي هنصت بسئلي ويكا بديزاين كون كله تخالأي هنصت كا أورحي كلتا ويكا أزمات زلو ورحي فبراير تأكشوال صراحة مريت كجمري سلازي إذا هنصت زي أب وشت عمتن فرقان تزازيمو دما اتزرين زيادة تطلبنا تزلون زخبرن عينت بوتاش كاب إرترا دحر عمتن فرقان نسدد بقيو ويكا اكسبورت خوينو إرترا كبز بلا متن ناي وصا الشرفي تحفلو جيزي كماتسيو سلازي ازي حدا عبناي سلام وصيتيو كم تقول لك زين نبلو ملألم زلاتوس غوكون يحنقو زبالا زراربا ولدنا له سلازي إرترا خمزي عينت حبتن كمزي عينت ناي تفطرو هيابن أوشت أنا بكرسان ندقا قريبا سلازلايا نحنا قاليت المعلتن إرتران نابلنا نزمرلان نموتلان نسوالان كندا أخان حلف الله مغنيات مالتي سلازي إذا أوشتا بزح نعنا زقون سقاتات حقيفا زلا هجرنا بعلنا تزي حلينا بعلنا تزي تخنقينا يافا سقاتاتا نربحا خالوت كخوني مالتي سلازي زم كلهم سمعتاتنا زحلفو زربحاتات زي نابكال خيكيد إرتراو بعلو تكملو إرتراو بعلو خمع بلولو إلوم يوم لازم زحد رزي تقبلنا قا زحدش ولدو مسواتي آياتاتون أبوتاتون أديتاتون أحاتون أحواتون كي عبر إرترا خمتي
ሰማዕታት ዝተመነዩላ ዝሓየለትን ዝዓበየትን ዝኸበረትን ሃገር መታን ክትከውን ከዓ ናይ ምስራሕ ሓላፍነት ኣለዎ እዚ ናይ ኩልሊ ናይ ፖታሽ ውፅኢት ንዓመታ ንደገ ተላኢኹ ዘምፅኦ ገንዘብ ኣብ ህንፃ ሃገር ውዒሉ ንህዝብና ሸቕሊ ዝፈጥረሉ ንህዝብና ራህዋ ዝፈጥረሉ ንህዝብና ናብርኡ ዘመሓይሸሉ ፈላመ ጉዕዞ ክኸውን ብጀኩ ብቁርብ ገንዘብ ክንቀሳቀስ ዝኽእል ሰፊሕ ዝኾነ ናይ ተፈጥሮ ሃብቲ ኣብ ከባቢ 1300 ኪሎ ሜትር ቀይሕ ባሕሪ ዝተዘርገሐ ናይ ዓሳ ሃብቲ ኣለና እዚ ዓሳ ሃብትናውን ቀሊል ነገር ኣይኮነን ምናልባት ሰሚዕኹምዎ ትኾኑ ኣብ ዝሓለፈ ሰሙን ሓደ 13.5 ወይ ከዓ 13 ሜትሮን ፈርቃን ዝቁመቱ ዓሳ ነባሩን ኣብ ገማግም ቀይሕ ባሕርና መይቱ ብባሕሪ ተገፊዑ ወፂሎ ምናልባት ብዙሕ ግዜ ዓበይቲ ዓሳታት ወይ ከዓ ዞም ነባር ዓሳ ተባሂሎም ዝፍለጡ ብመርከብ ተሃሪሞም ወይ ከዓ ክሕምብሱ ምስ ዓቢ ጎቦ ወይ ደሴት ኣብቲ ባሕሪ ተጋጭኦም ዝዓይነት ዕድላት ኣጋጥሞም እዩ ስለዚ 13.5 ሜትሮ ዝቁመቱ ዓሳ ካብቶም ኣዝዮም ዓበይቲ ዓሳታት ኣብ ዓለም እዚኦምን ኣብቲ ከባቢና ምህላዎም ዓብ ተስፋ እዩ ቅድሚ ሕጂ እውን 6.5 ሜትሮ ዝጋብ 7 ሜትሮ ዝበፅሑ ዓበይቲ ዓሳታት ኣብ ገማግም ቀይሕ ባሕሪ ከምኡ በቲ ባሕሪ ተገፊዖም ወፂኦም ተረኺቦም እዮም እዚ ግን ዛጊት ኣብ ኤርትራ ከተመዝገቡ እቲ ዝዓበየ እዩ እዚ እውን ዓብ ምልክት እዩ ነቲ ዘሎ ሃብትና እሞ ስለዚ ዘሎ ሰላም እዚ ዘሎ ርግኣት ተጠቒምና ሃብትና ክንመዝምዝ ባሕርና ክንመዝምዝ መሬትና ክንመዝምዝ ክንክእል ኢና ስለዚ ብሩህ ቅድሜና ኣጆኹም ኣጆና ክንብል ንደሊ በዚ ኣጋጣሚ እዚ እዚ ናይ ኩልሊ ኣብ ዓለም ምናልባት ካብቶም ኣዝዮም ብትሕዝቶኦም ዝሃብቶሙ ኣብ ውሽጢ ሓፂር ርሕቀት ዝርከብ ከምኡውን ንባሕሪ ኣዝዩ ቀረባ ዝኾነ ስለዝኾነ ተደላይነቱ ብኩሉ ዓለም ፍሉጥ እዩ ኣብ ዘለናይ እዋን ከዓ ዓለም ዝያዳ እንዳጠፈሸት ብጥሜት እናሞተት ትኸይድ ስለዘላ ኣድላይነት ናይዚ ፖታሽ ወይ ከዓ ናይ ድቁዒ ኣብ ዓለም ንጹር እዩ ስለዚ ኤርትራ ኣዝዩ ን200 ዓመታት ክኸይድ ዝኽእል ሰፊሕ ትሕዝቶ ዘለዎ እዩ ዘለዋ ኤርትራ ተደልዩን ንበይና ዝኩሉ ናይ ካልኦት ዕድናታት ደው ኢሉ ናይ ፖታሽ ንዓለም ን30 ዓመት ክትቅልበሉ ትኽእል ትሕዝቶ እዩ ዘለዋ እሞ ስለዚ ዓብይ ባህርያዊ ትሕዝቶ ወይ ከዓ ናይ ተፈጥሮ ሃብትና ክንሕበነሉ ይግባአና ስለዚ እቶም እንታይ ተሰሪሑ እንታይ ተገይሩ ዝብሉና ዘለው ኣብ መስርሕ ከም ዘለና ጽባሕ ንጎ ግን ከነርእዮም ምዃንና ክፈልጡ ኣለዎም ስለዚ ኣብዚ ኩላህናውን ክንዛረበሉ ኩላህና ክንረዳዳእሉ ዝግባአና ኣርእስቲ እዩ ካልእ ብዛዕባ እዚ ለንቀነ ብዓቕሊ ጽበት ተበጊሱ ናብ ኣፍሪቃን ናብ ገለ ውሕዳት ሃገራት ዓለምን ገጹ ኣዚሩ ንህዝቢ ዘጨንቕ ወረ ፈኒ ዘሎ ፕሬዚደንት ትራምፕ ዘበገሶ ናይ ቪዛ restriction ኢና ክንዛረብ ምናልባት ዝሓለፈ ሰሙን እውን ኣልዒልና ነርና ኣብቲ ናይ ሕቶን መልስን ግን ኣብ ብዙሓት ሚድያ ናይ ኤርትራውያን ንሪኦ ከም ዘለኹ ከምዚ ዓብ ነገር
ተገይሩ ይዝረበሉ ኣሎ ሕጂ እውን ብዓቢኡ ቶም ጸላእትናን መጋበርያ ናይ ወፃእ ዝኾኑ ዘጓሳውሱ